دا اعلان کیتے، اپݨے پرائے تھین، کہیں پتھر مارے، کہیں مجنون آکھے۔ اسلام تے حسین کٹھے ٹردے رہ ڳئن، سفر کر، جاڳدے ٻیٹھے ہو؟ اسلام تے حسین لیے آلیو کٹھے ٹردے رہ ڳئن، سفر کریندے رہ ڳئن۔ سوال کر سڳدے ہو، پروفیسر صاحب، what was the main difference between these two? انہیں ݙو دے درمیان بنیادی فرق کیا ہا؟ میں آہدا رہنا، سٹیج کولوں گھن کے آخری غیرت مند حلالی موالی تک کوئی تاں ٻیٹھا ہوسی مُل لاوݨ والا۔ فرق اے ہا، اسلام پاک محمد دے سینے دے وچ پلدا رہ ڳئے، حسین سینہ مصطفیٰ دے اتے ٻہہ کے کھیݙدا رہ ڳئے۔ کیا بات ہے، جیندے رہو، جیندے رہو۔ حیدر کے گھرانے کے حبدار رہیں گے، عباس کے نوکر ہیں وفادار رہیں گے۔ جیڑھے نیوے ٻولے تہاکوں سلام ہے۔ حیدر کے گھرانے کے حبدار رہیں گے، عباس کے نوکر ہیں وفادار رہیں گے۔ وعدہ ہے میرا آپ سے اے بنت رسول، ہم تیرے بچوں کے طرفدار رہیں گے۔ ہم تیرے بچوں کے طرفدار رہیں گے۔ سبحان اللہ، کیا بات ہے، ماشاءاللہ۔ اور اگر چار جملے سݨ سڳو سرائیکی زبان دے وچ میں سݨاواں۔ داد اوہو جی ݙیو جیویں مرد ݙیندن، اچا ٻولو۔ اڄݨ وی کجھ بندے بخیلی ٻیٹھے کرن، سینے دا زور لا کے ٻولو۔ لا خلق دے خیمے کربل وچ۔ لا خلق دے خیمے کربل وچ۔ سبحان اللہ۔ رکھ کہیں تلوار تے ڳل ݙکھلا۔ سبحان اللہ۔ لا خلق دے خیمے کربل وچ، رکھ کہیں تلوار تے ڳل ݙکھلا۔ یا چچرے لفظیں بانگ سݨا، یا تھیندی سحر کوں جھل ݙکھلا۔ کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے۔ مدینے دی ڳلی دے وچ ہک ٻڈھڑا، ناں سلمان اس، نبی بھرا سݙیندے، بتول چاچا سݙیندی ہے، حسن تے حسین نانا سݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر اتنا سمجھ آئی ہے، سر ہلے زبان نہیں ہلی، میں ول پڑھداں ݙوہائیں ہلائے۔ فارس دا راہوݨ والا ہے قبلہ شاہ صاحب، ناں سلمان ہے۔ وال سفید ہن، عزت اتنی اس، نبییں دا نبی بھرا سݙیندے۔ نبی دی دھی چاچا سݙیندی ہے۔ بتول دے پتر کوں نانا سݙیندے۔ ایندی محبت دی معراج اے ہے، جݙݨ نبی دھی دے دروازے تے آوے، دھی کوں ملݨ ونڄے، ول واپس آوے، سڄے مونڈھے تے حسن۔ اپݨا اپݨا نصیب ہے سئیں، فن خطابت نہیں، میݙے جوڑے ہوئے ہتھ ݙکھائے۔ نبی دھی دے دروازے تے آوے، اور اے وی کائنات دا یونیورسل ٹروتھ ہے۔ کائنات پاک محمد دا احترام کریندی ہے، پاک محمد دھی زہرا دا احترام کریندی ہے۔ ہجرت مدینہ توں بعد 8 مہینے پاک رسول تہجد دی نماز پڑھ کے، سویر دی نماز پڑھݨ توں پہلے دھی دے دروازے تے ویندے، کنڈی کھڑکیندے، نبی ونڄ کے سلام کر کے آہدے، السلام علیکم یا اہل البیت، السلام علیکم یا اہل البیت۔ ول نال نبی پڑھدے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کوئی جے جیݙا ملاں ہووے، بھاویں جے جیݙی ݙاڑھی ہوویس، بھاویں جے جیݙا متھے دا محراب ہوویس، اگر اڄ دے ایں دور دے وچ پیر حسین کوں باغی آکھے، ملعون کوں امیر المومنین آکھے، ول اوندے واسطے ساݙا سوال ایہو ہے، ہے، تیرے دل میں کیسی گرہ پڑی۔ جملے چار ہن، حلالی ماں دا حلالی پتر داد ݙیسی کہ تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ کبھی دیکھ اپنے خمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے، وہ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین ہے۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے۔ تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ حوصلہ ہے یار اوندا جیڑھا پچا کے ٻیٹھے۔ تیرے دل میں کیسی گرہ پڑی، تجھے اس سے اتنا حسد ہے کیوں؟ جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے۔ کبھی دیکھ اپنے خمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے، وہ جو مٹ گیا وہ یزید تھا، جو نہ مٹ سکا وہ حسین ہے۔ او حسین کھٻے مونڈھے تے، آقا حسن سڄے مونڈھے تے۔ نبی مدینے دی ڳلی دے وچ شاہ صاحب ٹردے، زہرا دا بابا قدم چیندے، ایہو ٻڈھڑا سلمان تاڑ اچ ٻیٹھا ہوندے۔ نبی جو قدم چیندے، سلمان آندے، اپݨی ݙاڑھی دے نال ٻوہاریاں ودا ݙے۔ کہیں ݙیکھݨ آلے ݙیکھ گھدے، ݙیکھ کے اوں پچھ گھدے، سلمان، اے ݙاڑھی اے، ایندا احترام اے، ایندا پروٹوکول اے؟ اکھیں دے وچوں ہنجوں رو کے سلمان آہدے، ݙاڑھی دو ݙٹھے وے، قدمیں دو نوے ݙٹھا، ݙاڑھی تاں میݙی اے، قدم مدینے آلے بادشاہ دے ہن۔ سلمان، کریندا کیوں ودیں، ایکوں رلیندا کیوں ودیں؟ چپ راویں رہ سڳدیں، کریندا کیوں ودیں، رلیندا کیوں ودیں؟ او ٻڈھڑا سلمان آہدے، او عشق دی رمز تیکوں نظر جو نئیں آئی، ݙاڑھی ضرور میݙی اے، لیکن میݙی غیرت گوارا نئیں کریندی کہ میݙے یار دے قدم تے کہیں کافر ناپاک دا قدم۔ لا خلق دے خیمے کربل وچ، رکھ کہیں تلوار تے ڳل ݙکھلا۔ کیا سمجھے اساں، کیا مل لایا بلھے شاہ دا؟ رب رب کردے ٻڈھے ہو ڳئے ملاں پنڈت سارے۔ رب دا کھوج کھرا نہ لبھا، کر کر سجدے ہارے۔ رب تاں تیرے اندر ٻیٹھا، ہن وچ قرآن اشارے۔ پر بلھے شاہ، رب اونوں ملدا جیڑھا یار توں تن نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔